हुज का मा पारा हज हुज का अब वसीयत को पढ़ा सो ये चिप्स लाए जो के तैयार है हज के जमात नार का हज करास पैसे वर के अदाकार वसीयत पूरा कराए और कस नार आए हज हो कराए हुजूर अलैहि सलाम को सवाल फरमाई वसीयत कबूल कर वसीयत पूरा कबूल कर और जब जो हज तलाड़ है और मरहूम तरफना रब के जुल जलाल रसूल को जन्नत पर दूर मौसम मुहतरम है दूर मुबारक है अल्लाह तबारक व तआला खुसूसी रहमत का वली हो जाता है 120 खुसूसी रहमत का वली हो जाता है तवाफ का रूप को पा और अंदर मुंच का रूप को पा और ब्याह खास का कुल को पा रहा ज्यादा की जरूरत है चुरा अंबार के जल्दिया को मुझे कामिश मिलने पाने की और ना मुसलमाना खुशकिस्मत है या का नजारी को वह तकून के दोस्तर के पता ये जूने बारवान पर अंदाब को आए ईमान में छोड़ और सबसे आती हो और या ये हुजूर को नूर सल्लल्लाहु अलैहि वसल्लम का या रसा बलो या आदमी आला हजरत आशिक सादिक इमाम अहले सुन्नत امام اشعہ احمد رضا امام فاضل قریب رضی اللہ تعالی آج حج تک لائے وہ اجمال چور اچھا پتہ کرے در کہ حج تر روانے امام جواب کی چور کری ہو تے باہی کہا وہ اجمال اچھا پتہ نہ کرے دا ما چور تمہیں اچھا زبندی دیم نہ ہوئے در روانے مدینے کو نہ ہوئے کر اللہ حافظ حج تاری ہو وہی چھ جان مارا کچھ نہ کرے گا ماں تاری ہو اور مدینے کو نہ ہوئے کر اللہ حافظ زکاہ تو فرمائی بہت خدا یقین ہے خدا کا گھر نہیں اور کوئی مقر مقر جو وہاں سے ہو یہی آتے ہو تو یہاں نہیں تو وہاں نہیں اعلیٰ حضرت شاہ محمد رضا خان سے فرمائی اور جیر تے امیر قدیم اور مسجد نبوی شریف سے بارگاہ میں سارا چی امیر قدیم جماعت قدیم ذات پسندی کہ قبلہ جو باڑی کا مدینہ تو مدینہ شکلہ ہے خدای رحمت جو باڑی خدای رضا جو باڑی اور اجبان جو سٹیٹ میں گول باڑی بیاد مدینہ تو مدینہ شکلہ ہے کہ بیت اللہ شریف زیارت چاہ رکھنا ہے تمام رکھ رہا ہے اور حج ارکان اداد کو آدھو آدھی اسے مبارک کی تھی آج کی پر بھی اور قدر تے آج بھی کرو کہ تاکہ آج بھی اچھے سکر کی رہے ہیں عزت کو تو مسلمان آلہ حضرت فرمائی کعبے کا نام تک نہیں آ تیب آدھی نہ آ نارو اپن مکان مشکو دے آلہ حرمت سے صرف ناکو نبی کو وجہ کرنے کے لئے اور بچے کو معش مقام چی نکلی دی اگر اور جھلت بھی اخواتی کو سندھ کی سے اچھا آس کرنے زکر چی دیور بندی مولیو آئی چیتا مصطفیٰ جاتا رحمت کے اللہ علیہ السلام شمع فضل ہدایت کے اللہ علیہ السلام دار گئی چھ ماں حضور علیہ السلام و سلام و حضور مبارک کے پاس ہوئے لائے اور چھ ماں گئے لائے تو ماں کا دیو کے حیفیت رہا ہے چھ ماں اولی دے لائے تو ماں کا وہ حفظ رہا ہے چھ کے حیفیت چھ انوار چھ تجلیات وہ ماں حل تو بیادا سوچ رہا لائے چھ دار زیر چھ دلتے ہوائے اور پہ ماں کو رکھے حیفیت رہا لائے چھ اکم آشد کی صحابی کی نگری دی چھ ہر عشق پر چھ مقام ہم ماں نے بچہ انوار و تجلیات رہا اب بچے کئی فیاد اچھ بھی لائے اور حضرت فرمائی کعبے کا نام تک نہ لیا تہبہ ہی کہا کہ چاہ مانا پرسنہ اٹھلا حج تروان بعد اس مدینے میں روی کروا حج تروان مدینے میں روی کروا مدبن سے آپ حضرت شیخ بن سے آپ بارک رحمہ اللہ تعالی
cumva de la aripă, aluia aripă sa aripă. Ara, bachit nai, jaka direct flight chuk hai Pakistan ma Madina ma Mumbai ko chuk hua aga chuk hua wo jahaz ke naam se no ihram pad gaya wo no pad gaya aur aap jahaz flight ka jaan banta mujhe ka saath se laga ke dil jaan ko ihram us ka rawan bhi ibn batre jab prayer de Madina wale तो मान लो कि शुक्र लगता है बाकी जो कोई मुस्तदार है अदाय पर दुनिया में नौकरी करता है कि सबूत मुसलमान कलमा ये लगो या कलमा ने जो मुस्तदार बाकी का सिर करो नए नए अहमान नए नए फराइज माना आपने से आप जो कोई इश्क करता भी है जो आप फरमाई काबे का नाम तक न लिया तैयबा ही कहा जब भी किसी ने पूछा कि नाहदत की तरक्की है तो चार पत्र जो कि जीरे जी जी राजा के दा हज करवा ने माव की निधि से मत नहीं बाय करवा और याद आए कि गला मदीने में नौरी चलो अल्लाह के हुजूरी में कहता था हाजरी या असद के कहता था जब उस कला दीदार में कहता है तो वे अंदर जान बोलियो था कि तुझो किताब का मुदीर सुंदर का जो कुछ से कुत्ते हजार कुत्ते हैं आप अपने देश के लिए कश्मीर में तो चौकी चाहे सीएम तो बात वह आगे ना बात रख के जुटला मामले में सलाम के सलाम चाहे रोशन मेरे दावे का जमाव बुद्धा जात का सनी का जो कबूलियत के हाथवारी का तो बदले में रोशन डालती है माजरीनों حج بیت اللہ کا کوشش نہ کر تو بول رہا ہوں آمین ہمارے پاس یہ دعا ہے کہ اللہ ہمیں قبول کرے آمین تو کہ یہ روئے کا احساس تھا حضور علیہ السلام کے نام پر یہ کرنے لگا آج بل من استم پر ہے وہ آج آج کی جان تک کو آر والی آپ قبول ہیں ہم پہلا کر اس گناہ میں ماں اور جو چار نام پر چکتا ہے بے بخش ہے गुनाह हुआ और माफ के रब के सुजला अपने गुनाह हुआ पर माफ तब तक आजाद पर के इज्जत पर के पोते रात में मेरा मस्तियावर कम जुमा चुदा हर जीवन जुमा दाएं के रब के सुजला मेरे मामली और रब के सुजला के खालिम में कर सही और चुदा पर नोए पोते वर्ष और आज भी बदली की जिज्ञासा का हजार हाँ अंबिया इब्राहिम अलैहिस्सलाम का शिफा गया था अंत हजार हाँ नबियान मजबूत थी साहब इब्राहिम ने उनके संपाद ने बात मोड़ी अंत में उनका बोलने चशान इस अपने मुसलमान को दिन में आज के जी ईद मुझ उसमें अलैहिस्सलाम को सलाम जरा قربانی رب ذوالجلال حضور علیہ السلام پر حکم کرا ہے قول مت کر رہا ہے ان نا اعطینا کل قرضا اے محبوب علیہ السلام کو سلام مولا پر ہر شے تو چیک کرا ہے پنا سب چ مو چیک کرا ہے پنا سب چ مو چیک کرا ہے پا اخلاق چ مو چیک کرا ہے پا اولاد مو چیک کرا ہے پا صحابہ مو چیک کرا ہے قول نبی علیہ السلام قول مت کا سرت چ مو چیک کرا ہے جو قول مت کو چا ہستا کتاب چھوڑے وعلم شریف چ کو حسن چ پا اخلاق چ پہاڑ لحاظ محبوبا تا تو نو شان در کرا ہے حسن نے رب کی کاون ہاتھ تو دے دے کا تازہ دار چ بیا رب کی عبادت کرو اور قربانی رب پا رہا ہے आलिमान फरमाई कि ये जहीन मुल्क का और जहीन कुर्बानी का इशारा रखे से कुर्बानी पर जनाबे रसूलुल्लाह मुबारक पर रखते हुए चला और वो उम्मत मान लिए लाजिमत और हजरत
ابراہیم علیہ السلام سنتا. صحابہ پوچھتے ہیں کہ یا رسول اللہ مل ادا کی، یا رسول اللہ دا قربانی چڑھ رہا حقیقت یا رسول اللہ حضور علیہ السلام کے سنت ابراہیم علیہ السلام دے جتا سپنار حضرت ابراہیم علیہ السلام سنت کا اب قربانی کرے گا رب ذو جلال بچ اسلا اور دے جتا سو یہ زندگی شکرانہ دا کہ اسماعیل علیہ السلام را لارے دورا بچ سنائے یہ ہر چا زندگی بچ سنائے لہذا کہ پلے زندگی شکرانہ ادا کرو اور توائی یا رسول اللہ ابراہیم علیہ السلام سنت بدا ما لنا فیہا یا رسول اللہ مجھتا چکچے رسیر مجھتا چمیل آمی لیبتے باہدے حضور علیہ السلام کو تبرے کی کل شاہدن حسن اپن کہ جناور ہر ویشتہ بدلے چی بننے کی ہر ویشتہ بدلے چی جو بھی بیٹھ گئے سے صحابہ اکرام دیر پر دیر مشاہدار ہو دیر بیدار ہو دیر سمجھدار ہو کشتنا بے کولا جان میں کوئی کولا ہے وہ توائی یا رسول اللہ ویشتان اور بات کو کوئی کودا وڑی چیز نام روائی اور دیر نلی نلی دیر کرتا دادی حضور علیہ السلام کا فرمائی کا بیشتی اور کا وڑی ہر بیشتا پر دو جیون نے کی بنا ہے اور بل مشوار چیز ہے کہ حضور علیہ السلام کا فرمائی ان دمل یقعو من اللہ تعالی قبل ان تقع بالارض دا بنا لا خاور باندې نه یې چې دلې چې قربانی په پاتې د بولس او د بنا هو کفار بولس شرط ځای د بوجه اخلاص صرف او صرف دا نیت دا اراده دا جذبه چې دای د رب زون جلال حکم دا او د حضرت ابراهیم علیه السلام سنت دا اور جناب رسول اللہ سنت کا حکم دا ما دا مقصد تا کہ قربانی کرن دور کچھ بارا جو مقصد پسنا پچھا اور جلد میں قدیر بان اللہ صبر نکل کاش جو مادین زیاد بس گیا اور ما دلے دلے جنہ لا لول ہے ما بھئی لا لول ہے اور حضور علیہ السلام کو سلام دور غیرت مند دور وفادار دور مند دور اخبار نگیدہ قربانی میں بل طرف میں کولا اور جو امت طرف میں بھائی کرو دون امت طرف میں وہ قربانی میں کرو اور امت ہم اچھا سمدائے اور چارا کن کا جدر کہ ہم اچھا کوئی چلا آزام کیوں سنی نتی ہم اپت لینا مدائے جو حضور علیہ السلام کو سلام خصوصیت کو جب دکھا بلا جو دون امت طرف کا ادا کیے اندر کم خوش نسبت کرتا ہے بس پر گڑائی ادا دیر ہوئے خوش نصیبی دا کہ نن چور بل طرف والا ادا کی اور یہ وقت قربانی جناب رسول اللہ مبارک طرف نہ ہوگی حضور علیہ السلام اندر کے علی شہر خدا رکھ اللہ علیہ وآلہ کے باقیدہ کو کم گڑا ہے کہ اے علی چطر چور کو رزم دائے بل طرف نہ قربانی کرے ما طرف نہ قربانی کرے حاضرین ہو قدیم میاں سے جو قربانی کی ہو اسلام نے مجھ چبا بت پرستی چبا برطان میں جو رکھنی ہو شریف کے پر جو رکھنی ہو ساتھ جائے سارا اور وہ قربانی نہ نکالے اور بیابا محبت کے ہم سوچ اور بینر جوڑ گڑا ہے کہ جب تبولیت نقش ادا کو چلا رہے مینے اور تو بیت اللہ شریف باندھے اوپر رہا ہے اور ورشی ادا رہا ہو بیت اللہ شریف آس پاس جیر دا دا بے قبولیت کر لائے بکر بانوان رب یسو جلال جو کہ دین اسلام اعلان کو گرائے تو فرمائی لن ینا اللہ رکل نوہا ولا دماء روہا اے خلقو رب یسو جلال تے نو وہ ورش سب رکھنا چاہتا سو رو جا کے رائے تبولے اور نئے وہ بینو چاہتا سو ایک کو رو دپنا ہمارے ولا دین ینا رو تقوی منکم
Porque os cuidados não fazem muito orgulho. Faço medo para o orgulho. Faço ignácio para o orgulho. Faço taquilá para o orgulho. E tudo para que os cuidados não fazem muito orgulho. Dacă vom ia dușa de curban, ai bagat, ai bagat, vom ia dușa de clasă. Iman, clasă, avea apan. Ați uriat cu celălalt? Dar apoi celălalt se dă la maxim burgăț. Dacă curbanul mă sănătoare, n-a zăcat. Și că nu știu că curbanul ce ori pe pășării ca bate, dar tot mă miet pe curbanul mă jură. نیت پہ تو خدا پاک رضا جوڑے نو بڑے بس نیت نہ پچھ جوڑے تو تو یہ دس دس سے لو بس تو پڑے اور وہ بس نہیں ملا دی ٹھیک تے جو بس بیا مشترا اے مشکلات سی دی اے تا پرواز چ دی تو بس پر نیت اللہ تبارک و تعالی سر صاحب تو بہ اخلاص تو بہ جذبات تو بہ عقیدت دا ساتھ تے دا صرف اور صرف اللہ تعالی رضا پر اور دے حضرت ابراہیم علیہ السلام دا سنت زمدی ساتھ میں پار ہے کون اس سب کو مسلمانان قربانی دے مسئلے لے اور دے ثواب نے لے حضور علیہ السلام پر سلام جو فرمائے تو وہ مسئلہ قربانی کہ دا من پر نشی سے دا نیاز ما من الايام الصالح العمل الصالح فيها احب الى الله من هذه الايام العشر لو نور رجل لو دقى نصر رجل ما لدقى نصر رجل تجيكم عمل ده ده بار اجيب يا رب سبحانه جلال لنور الناس لو رجل ما بيه اتشي بار اريد تقول راس تشاهدا تبدأ رجل تي رب سبحانه جلال مقبول بنتقال وبارك لها جب خدای بندگی کرے جب خدای عبادت کرا ہے لوگ احکام کرے دی لوگ قربانی کرے دی اگر لو وجنا پر سن جلال تو رضی عبادت اور تو وہ جو بنا نیکی کہ ہر نیکی اور ہر عبادت کا تلاوت کا کا خیرات کا کا روزہ کا کا ذکر کا کا گل کا سبحان اللہ لو لو رضنا بول نہ بہتر قال ولن جہاد فی سبیل اللہ یا رسول اللہ جہاد فی سبیل اللہ کی جہاد دور و رجوع آمانا دیو رجوع زیاد زیاد کر رسول علیہ السلام کو فرمی ہاں ورن جہاد فی سبیل اللہ جہاد فی سبیل اللہ ہے سواب زیاد تا ہاں یو صورت تک یو سڑا جان اور مال ہر شہر قربان ما تو بیا خوشی خبر رو حضور اسلام نور دو رجو دیر زیاد سوار کرتا حضور علیہ السلام کو سلام تا پتا بیدا گیا چی اور جوان دا اور جوان دا سوچی کن تا گول اور ندا شاکی ہو درش اور دیم پر السلام کو سلام کس کس بڑھا گیا
vebușta e, hazire clai. Uzmurile salatul salamul că vărmai mai apelul ca ala siyami hazil ayam ai joana tu da tu mă urăciu rozie din se văli în se. Ce mă ce da? Pă ce ne atmandi în se? Dar eu te văi bi abi anta vărmi ya Rasulullah. Mamor o plană ca purman ya Rasulullah. Innaha ayamul mashai wa ayamul hajj. Dai de haj la din ya Rasulullah. Dai de noi pare o rajini. Asallahu al mushrikani fi du'aihi. Zatam din roza uni se zumai ke dai se dai pa ko gozar ko dawa man to shari ki. Ke dai se dai pa ko gozar apan gara ke dua gar che. Qala huzur ne salam ko salam dai pa ne bida. Ye wahi ne bida. Aam us to se rahe var gaye. Aur tumhari maar wajmana fa inna laka bi kulli yawmin tasurru adlu mi'ati raqabatin wa mi'ati budnatin wa mi'ati farasin tahmilu alayha fi sabilillah dreziri yawar bi wa tuchdar ozi shurike awal dwam dren chalaram bin jam shuram wam wam gore dawar tabayane wam yawra je gore chita ti wai war ozani se bahari roze patre che rab de zul jalal ਕਾਤੇ ਦੇ 100 ਗੁਲਾਮਾਂ ਦਾ ਜ਼ਾਤੀ ਸਵਾਬ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ 100 ਗੁਲਾਮਾਂ ਔਰ 100 ਜਨਾਬੂ ਵਾਲਾ ਲੋਕ ਸਵਾਬ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਔਰ 100 ਮੁਜਾਹਿਦੀਨ ਸਵਾਬ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਦ ਸਲ ਮੁਜਾਹਿਦੀਨ ਚ ਰੱਜ ਜਾ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਦ ਸਵਾਬ ਹੈ ਜ਼
رمضان دی هغه ورځ ډوره عظمت تا اتم ذل حج هغه ډوره عظمت ته چې رب ذو الجلال دی هغه عظمت ته وجنا او تار و زب چې لري بیا رب ذو الجلال 109 ایک ہزار بلاوان سوا کا سبحان اللہ ایک ہزار جناوں قربانی پر سوا ایک ہزار مجاہدین و جہاد سوا پیدا کان یوم عرب اور بیا چکل نما ورج سی کہ حج ادا کی ہوئی نما ورج بشوا بنام داری مجھے بہت ہی اور نم دیا کہ انسان جیسے دبان کوئی ہوئی چکل نم تاریخ سی عرفی و رجسی دلی و رجی بانو رب زور جلال رحمتو بارا ننی برکتو بارا ننی مغفرت اعلان ننی اور ابلیس تولو نزیاد پر تکلیف چه پر دلی و رجی بانو دی حضور اسلام پر من دور اکا عذابی چنور اللہ زبان دی حجر چنچر تعذاب را اگلی و یقوان بانو عذاب پر جا پر حضور اسلام صاحب پتے رو دل واقعی حجر تا اور تیرے سرون جت کو اور بسرو کپڑے وا چاو اور خدای لوی بیان ہو اور استغفار کرو کہ دل کی نہ جو بھوا اپنی نہ تے ایلیا جو نت دا کچھ نہ تو کی نہ چاہ پاک کی بجے یہ نہ خدای ول پنا واڑ اور مزو کر دینا اور دل پیس تو جو سے تو کچھ نہ دا سام نہ ملے تو حضور علیہ السلام کو سنا تو نہیں بیس لا ندی تک جان تک لعنتی دا لعنت تا پر غضب چنا مبتلا دا حضور اسلام فرمائی دنا بیا وطن ورکسی پر دل ورکی بانے چی حج کلا دا کی حضور ہے اور رب یزو جلال معافی گانے کے خانبو دے لاغون اکنو دی اور خلق سرا بانے کے خدای پاکتا دے دو رب پاسا بھی چی دا دو رسنا سکتا دو رب پاسا اور دے وادی ہچر تلا سی لعنتی دا کنے لعنت کی طرح سی بن جائے جائے سکون نہیں پورے لعنت کی تلاڑ سی اور پجان مانے خواہ رہا گئی اے برباس نا اے تباس نا اے خلق پر نا اخلاص کر خلق پر نا اوبر شد دو زخم آزاد کر خلق بنا اونے ور مانس کر دا تا جو رہے مدب آزاد شد دو رہے حضور اسلام نے فرمائی چی بیا یوم عرفہ فرائز ہر جدا کی جی اے جوانا فلک بھی ہا اور تارو زری پر دیو رہ جبان دے بیا زیر احوال و حضور کا فرمائی رب سن جلال تبی رجع عظمت و جنا عزت لما جنا تا تا قدقی میر و زیبان دے 2000 غلامان و آزادی سلاک کر 2000 جناور و قربانی سلاک کر 2000 مجاہدین و جہاد سلاک کر عزت مند مسلمانان
یوم دے لسم محرم روزی خدا روزی واجب چھو دا روزی مستحب چھو ثواب چا کو پر توائی کچا ولر کا خدا ثواب ہوئے کچا نہ بدل تا اپ پر جرم مستا ثواب نہ کوئی کا بیان کی تھی شکر پر اپت پر کو شوق اور ذوق پیدا سی دیو حضور علیہ الصلوۃ والسلام فرمائے محرم لسن محرم روزا اور جس طرح بھی ایوب مت چلا شاہ تک کے لسن محرم روزے سماعت دے پا تقدیم کا روزے سماعت اور نم ذل حج یوم عرفہ چ التوائی دبی ورج روزے سماعت دے پا تقدیم کا روزے سماعت اس پر مسلمانان دامیاز کے حج کا دائیگی دا دامیاز کے قربانی دا قربانی پل احکام لگی پل مسئلے لگی سواب میں روش کا دلی دی اور مسئلے روش دی ہر عبادت پل قانون کرے پر قانون مطابق پہ کرے قربانی چھے اول اول شرط پہ اخلاص تم کو ہر چاہ پارا شرط کہ خدا رضا بنی چنس قربانی واجب کیے دی اور پر شرط نہ چی اور وہ شرائط چی اول شرط مسلمان تو مسلمان بعد قربانی واجب ہے کافر بعد قربانی بس کرا سمجھ لو اسلام اور پر شرط تھا کہ مسلمانی اور نہ شرط نہیں ان کا مسلمان نہیں قربانی میں سب نے مانی دوم شرط مسلمان سرا سرا دائے مقیم مقیم چا پخپل جی باندی پخپل گور باندی سفر حالت چلی کن سفر باندی چا نون دی مکیو اگا 98 کلومیٹر سفر باندی وطن نن کلومیٹر ہوتا کر رہا ہے نن کلومیٹر لگی جتی ملان نستا ارے زمانے چاری ماں نگے حساب سرا خبر کئی 98 کلومیٹر ارادہ دیتا سفر لگ والا دا سفر چھتا شریکی اور کلی نوزے اور کلی حدود و نوزے چورا پورے کلا گھنڈا ہے اگا نوزے ہوتا باندھے نوز وقت را جیتا حالت چھے نوز چلو رکھا تا بڑھا رکھا تا روزہ تر باندھے را تا فرض روزہ کتا تا چھے مشکل کو چشکار دائے یا روزی اجازہ سا لگتا چھے بے ہوئے چھے پری ہوتا میانی صاحب بری ہوئے چھے بیان ہوتا قربانی پتا سی کس ماندی نستا چھے دائے کو شریف سفر ماندی لکو اور نبا آئے وہ سفر تلائے دا آگا کا روبا تا دلائے آگا حاج تلائے دلائے دا آگا بلے چارے پسے دلائے دائے سفر سرکار نستا چھے سفر اجشتا رکھنا دا کہ حالت کے سفر چھے ہوتا بانے قربانی پڑا چھے دائے قربانی پڑا چھے دریئے دی لسان کو لسان کو لسان تاہی پڑا چھے چھے مرمان تمہاری دائے قربانی پڑا چھے اشبیر پر تو کو پڑا چھے کدائے مسافر کور نبارا دا سفر حالت چھے دا دمانو قربانی واجی بنے دا کدائے مالدار مجھے دی دا حج چھے دا حجیان اگر دا مکیہ شریفی ورکو نہیں مسافر تو دو مان قربانی واجب ہے عید والا قربانی اور دا نور حجیان چکن دے شکرانی والا کہے گو کہ ہم دے پر کوئی سعادہ کو بھی دکھ رہا ہے آج ادا یہ ہو رہا ہے شکرانہ ادا کے ادا قربانی نہ کرے نہ قربانی پا رہا والا نئے شرط مسلمانوں تو مسلمان کلمہ ویوں کا ہے دوام شرط چھ بجی باندی پخبر گوری تو مسافر چلی کبھی ایک ہی مسافر قربانی کی ہے جی دا کے دل اور کے دل نہ والو دا واجب کے دل خبر کے ہو کہ وہ مسافر پانے واجب نہ دا کبھی ایک ہی سواب ہوئی ہو منع نس پر ہوتا وہ واجب نہ دا پر اور دریم جو غلام نہیں آزاد مخت بیت جنگ چلونی بلد
avem la mantă.